بسم اللہ الرحمن الرحیم۔ من انت راشد بلوچ اور مرچی من ہبر کنگ لوٹاں تے بلوچی ءِ یک زیبدار ڈولداریں تامر، رحمت غلام ءِ یک تامرے منان لشو۔ الما شما آئی ءِ ساری ءِ تامر دیستا اور اے نوکیں تامر نوکیں رنگے ءَ شمئے دیما پیداک انت۔ ما شما لوٹیت کہ ما وتی آرٹسٹانی عزتا بکنیں، آناں داد بدیاں، تو چونکہ آئی ءِ اسکریننگ بازیں ہند و علاقہ مئے بوگا انت، و آئی ءَ شریں وڑے ءَ بچارت و مئے فنکار آناں داد بدیت، پرچا کہ اے پہ وتی زبان ءِ خاطرا کار کنگا انت۔ اے فنکار مئے ہما چاگردی کہ ہڑ و جنجال است انت، آہاں شمئے دیما آرگا انت۔ پدا ما بچاراں کہ انویں دورا مھلوک سک باز پریشان انت، نفسیاتانی مرض انت، ناجوڑیانی آماچ انت، بلے رحمت غلام ءِ اے تامر شمارا کندینیت، پرچا کہ گوشاں کہ انسان ءَ را گریوانگ باز ارزان انت، بلے مردم ءَ را کندینگ سک باز گران انت۔